انتظار جون گهڙيون ختم ٿيڻ واريون آهن. هن پروگرام جا مهمان خاص توهان ۽ اسان جي دلين جي ڌڙڪن، نوجوانن جي دلين جي ڌڙڪن، ترجمان شاهه ڀٽائي حضرت مولانا اسد الله کوڙو اسٽيج تي موجود آهن. مان بنا تاخير جي دعوت خطاب ڏئي رهيو آهيان حضرت مولانا اسد الله کوڙو. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه. پاڻي پا منهنجي موبائل ۾. الحمد لله الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر وصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل ومن أبى يا رسول الله قال من أتاني دخل الجنة ومن عصاني فقد أبى وقال الله تعالى بشان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ عاشق رسول بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. سبحان الله. محمد جا عاشق ڏاڍا چئو سبحان. ثم سيدا هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. جيڪو ڏاڍا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو ۽ ٽڪيٽ پاڻ ڀريندو. پير ڳوٺ وارو پئسي وارا مديني نه ويندا اٿو. پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله. سبحان الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. عاشق رسول اهو ٿي جو مينهن ۾ به محمد جو ذڪر پيا ٻڌن. راجا نٿا چئو سبحان الله. زور سان. هتي حلوي وارو نه بيهندو سچو بيهندو. راجا نٿا چئو سبحان. هاڻي مان گذارت بڳي آ ته حلوو ملن کي ڇو ٿو وڻي جو حلوي ۾ هڏو ڪونهي. حلوو آ نرم چپ تي رکي دٻ ڏيس ته پوسٽ آفيس ۾. ڀٽائي ڇا ٿو چئي؟ ساهڙ جن جي ساهه ۾، سي ننڊون ڪين ڪن، گهڙا ڪني گهيڙ تي، هو آڌيء جو اچن، جڙ ڦڙ ڪين ڏسن، ترنديون اچن پيون تارا. الحمدلله شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري پيرڳوٺ شهر ۾ موبلي چوڪ تي جمعيت علماء اسلام سٽي پير ڳوٺ جي طرفان هر سال سيرت مصطفيٰ ڪانفرنس ٿيندي آ. مان مبارڪ ٿو ڏيان سائين محمود الحسن صاحب کي. سائين عبيدالله صاحب کي، سٽيء جي پوري عمله کي، تمام ڪارڪنن کي جو برسات ۾ به محمد جو ذڪر ٻڌو. راجا نٿا چئو سبحان الله. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ڇا ته خلق آئي آهي. انا اعطيناک الڪوثر اهو اهو انا اڄ شان محمد آ اسان کي جان ملي محمد جي صدقي مال مليو محمد جي صدقي رمضان مليو محمد جي صدقي قرآن مليو محمد جي صدقي ايمان مليو مٺي محمد جي صدقي پير ڳوٺ وارا رب مليو محمد جي صدقي مليو. سبحان الله. عاشق رسول ڏاڍيان چئو. سبحان الله. زور سان. سبحان الله. ۽ سرمد حبيب جو معراج واري رات ستئي آسمان هيٺ مٺو محمد مٿي سريڪ الاڪلام هيٺ مٺو محمد مٿي رفرف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي خدا جو قسم جبريل هيٺ محمد اڃا مٿي پيو وڃي. سبحان الله. زور سان. محمد جو عرش ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. ڇا ته خلق آئي. معراج واري رات ساري ڪائنات هيٺ محمد اڃا مٿي. محمد جي هر ادا نرالي آ. پير ڳوٺ وارا تون به ماء جي پيٽ ۾ رهي، مان به رهيم، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ ويڏو کيڏ. حرام جو ماء کي سمهڻ ڏيو. پر حضور امڙ جي پيٽ ۾ آيا، اما ٿي فرمائي، اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو، پٿر تي قدم رکان پٿر اٽو بڻجي، مان جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لڪ يا آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورن جو سردار، آمنه، اهو ٻچو ڄمئي ته نالو محمد رکجان. زور سان ميلاد جو پڙهان ڏاڍيان ٿو سڀان. مولا محمد جي معنيٰ جي محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف پير ڳوٺ وارا محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ تعريف ڪري. ڇا ٿو چئي؟ ورفعنا اها جاء ڪهڙي آ جاتي محبوب جو ذڪر نه، آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر، نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر، عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر، نبين جي زبان تي محمد جو ذڪر، عالمن جي زبان تي مٺي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر، آسماني ڪتابن ۾ مٺي رب ٿو چئي، ورفعنا لڪ ذڪرڪ، سهڻا ڪائنات ۾ قدم نه رکي سڄي دنيا تو محمد تي مست. نالو رکيو ته محمد. ٻه دفعا ته چپ چميون ڏين، چئو سڀئي محمد. محمد. زور سان. محمد. ٻه دفعا. محمد. رب ملي کي پيو مسئلو سمجهائي ته تو وارا آڱوٺا دير سان پهچندا. نبي سائين جو نالو وٺو. صدقي وڃان تنهنجي ناسن تان. تنهنجا آڱوٺا ليٽ ڪندا، چپ اڳ ئي ڪچڙو چميون ڏيندا. ڪيڏا سهڻا اي نام محمد، ميڏي دل the تار هلاوي. عاشق رسول ڏاڍيان چئو. حلوي وارو ڪوئي نه ڳالهائي، ديوانا ڳالهائي. محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. مان ته ٿر ويندو آهيان ته به پير ڳوٺ جي جماعت جو ٿر وارا پڇندا آهن. هاڻي ته ٻڌائيندومان ته پير ڳوٺ جهڙا عاشق مان نه ڏٺا. جهڙو ڪڪر اوندهه طوفان ڦريون عاشق بيٺا آهن. عاشق چئجندو آهي ڇا؟ محبت هجي ۽ مينهن ڏکيو لڳي. بچائي ڇا ٿو چئي؟ ساهڙ جن جي ساهه ۾ سي ننڊون ڪين ڪن. اوپو موبائل آ ڇورن جي ڪن تي هلو هلو توڙي زرداري جي فون آئي آهي سم نڀاڳيا هجائي پيا ٿين خبردار ڇا ته خلق آئي آ ۽ اڪثر نوجوان ڇوڪرا سو به ڇڙا مان دعا ٿو ڏيان الله ڪندو اها ملندن جاڏي ايزي لوڊ موڪليندا. ها ته خلق آئي. سڀ چئو سبحان. نالو ڀلو نالو نالو رکجو محمد. ٻچو ڄمي نه سڄي ڪن ۾ بانگ، کٻي ڪن ۾ تڪبير. نالو ڀلو ڀلو نالو ڪهڙو آهي؟ خير سان عبدالله، عبدالرحمان، عبدالرزاق، عبدالستار، عبدالاحد، عبدالصبور، عبدالصمد. اسان جو مولا چانڊيو صاحب چانڊين به هر ميدان ۾ نالو ڪڍايو. وڏو ڳائڻو به چانڊيو هو. سڃاڻو اسان جا نالو وٺان. وڏو ڌاڙيل به چانڊيو هو. وڏو عالم به چانڊيو هو. حضرت مولانا عبدالله چانڊيو رحمت الله ٺيڙهي ۾ جلسو ٿيو. پوء پنجاب مان عالم گهرائي ٺيڙهي وارن کي پيسا جام آهن. جي پير ڳوٺ وارن چيو ڪراچيء جو مولود آئي کپي هتي مري ويا. پوء هڪڙي مولوي اتي تقرير ڪئي پنجاب جي چي سنڌ مان علم ختم. مولانا چانڊيي ٻڌي وٺو. چانڊيو فقير ماڻهو گوڏ گنجيء ۾ پڪو اٿو. چانڊيي صاحب جو مان مرائي تقرير ڪندو آهيان. چانڊيي کي ڪير جواب ڏي سائين دير وارن جو به استاد. راجا نٿا چئو سبحان. آيو اچي تقرير ڪئي صرف الحمد لفظ تي 3 ڪلاڪ. پنجابي مولوي اٿيا نرڙ تي چمي ڏنائون چيائون علم سنڌ ۾ آيو. چانڊيي صاحب کي هڪڙي همراهه چيو پٽ ڄائو آ 7 مهينن ۾. گهڻن ۾؟ ڄمڻ ته 9 ۾ کپي پر ڇوري تڪڙ ڪئي آ. نالو ڇا رکان؟ چانڊيو ته چانڊيو هو نه. ڪي نالو رکيوسين راڪيٽ. چيسين راڪيٽ ڇو؟ چي 9 جو سفر 7 ۾ ڪئين ته راڪيٽ. نالو ڀلو. اما جي بربا هي هي تون به ڄائو آن پير ڳوٺ مان به ڄائو مٺو محمد به ڄائو ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون ته اما سڪر داخل هئي. بابو ٻئي هٿ مٿي جهليون ڌڙ تي روئي پيو ويٺو ڇورو خير سان آڏو نه کپائڻو پئي. تون ڄائين ته پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئين. محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله چئو ته مان ميلاد پڙهان. محمد جو عاشق ٻئي هٿ پري پيو ويٺو. مان به سنڌ بلوچستان ۾ جلسا ڪيا پر پير ڳوٺ جهڙا عاشق مان نه ڏٺا. گهڻئي عبيدالله منٿون ڪيم ته هن مسجد ۾ هن مسجد ۾ هوڏي ڇو نه مينهن ۾ واعظ ٻڌنداسين. هاڻ رب کي رحم اچي ته پير ڳوٺ تان عذاب جا آيل ڪڪر رب ٽاري. هاڻي ڀانيان ٿو توهان ٿڪجي پيا آهيو. ٿڪا آهيو؟ جيڪي ٿڪا آهيو ڏاڍيان چئو سبحان الله. ڀلجي پيا. شريعت ۾ ڀل معاف. مٺو محمد ڄائو ڄمڻ سان سر سجدي ۾. آڱر جو اشارو مٿي ڇا پيو چئي؟ لا تسجدوا. هاڻي سجدا سج جا نه، باغ جا نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. ميلاد جو پيغام جهنڊي لڳائڻ نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيرن کي نافرمانيء کان بچاء، ميلاد جو پيغام اک کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام پيرن کي نافرمانيء کان بچاء، ميلاد جو پيغام عقيدي کي شرڪ کان بچاء، او رب پير ڳوٺ وارا، ميلاد جو پيغام ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهيان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. ميلاد ميلاد مقصد ميلاد ڇو نه ٿو ٻڌائين ملا؟ بس ڪر ته ياريء جو کير نه ڪڍائين. ميلاد ٻڌائي ٿو، مقصد ميلاد نه ٿو ٻڌائي. ڇو؟ صرف ميلاد ٿو ٻڌائي، چو ته حلوو آ، کير آ، سلو لڏو. ناچ. ڏک ته اسان کي اهو آهي نه، ميلي ۾ مايون نچن، شاديء ۾ مايون نچن، ميلي ۾ کجڙا نچن. ربيع الاول ۾ ملان ڏاڙهيون پٽڪا. مقصد ميلاد بيان ڪر ڪٽڙو. شينهن ميدان تي لٿل اٿئي. توکي عشق آ نه نڪرجانء اسلام آباد. سڄي زندگي حلوا کاڌا اٿئي ڪجهه گوليون به کاء. اڄ ته پير ڳوٺ وارن ٻڌائي ڇڏيو ته اسان مينهن کان نٿا ڊڄون، اسلام آباد وڃڻ کان ڇو ڊڄنداسين؟ سبحان الله. هاڻي ته عمران کدڙي جي پتلون ڍري ٿي وئي آهي. مولانا کي سمجهايو مارچ ملتوي چڻن واري دال نه ڪڍي ڇڏي. اصلي دين اسان وٽ آ، ٻڌي ڇڏيو. اصلي شينهن ديوبندي اٿو، خدا جو قسم. نبي سائين جي ختم نبوت جو مسئلو آ نه، ڪير به ڪٽڙو ميدان تي نه وڃي سائين مولا سواء مولا فضل الرحمان. ٻيا سڀ لڪڻ ۾. هي جماعت ڊڄڻ سکي ناهي. اسان جي ڊاڪٽر صاحب تي 5 دفعا قاتلانه حملو ٿيو، 29 نومبر شهيد ٿيو، 21 تي مون سان گڏ هو. مون چيو قبلا 5 دفعا قاتلانه حملو ٿيو ٿي يا رات جو سفر نه ڪر. يا سيڪڙو مرد قلندر جو جواب، جرنيل جمعيت جو جواب، راشد جي بابي جو جواب، چيو اسد الله خالد کي جان پياري نه ٿي، خالد کي محمد جي عزت پياري. زنده هي خالد، زنده هي خالد، عاشق ڪي صورت، هم سب ڪي صورت. بجلي به اچي وئي. نعرہ تڪبير. گهوڙي جا ڀاڳ ڏس. پهرين اپريل تي جلسو اتي مولوي احسان هيو ته مون کي عاشق زرداري فون ڪيو. عاشق زرداري حاجي علي حسن ايم پي اي جو پٽ آ. مون کي چيائين سائين سکر آيو ته ايئرپورٽ تي اچو. مون چيو خير ته آهي. چيائين بلاول جا مهمان توهان سان سيلفي ڪڍائين. مان ڪهڙي ماڌوري آهيان. مارڪيٽ ته ڏس ملڻ جي. هاڻي ته ديوان به منهنجي تقرير ٻڌڻ ٿا اچن. هاڻي ڪنڌڪوٽ مان کي گهرايو، 350 ديوان آيا. ابا ديوانو توهان ڇو چئي اهو جلد وارو مولوي ٻڌايو. هاڻي ته سکن جي بيگن ڀرجي مون سان ملڻ آئي. يار تون صوفي مولوي آن توکي سڀ فرقا ٻڌن ٿا. گمبٽ ۾ مان کي هڪڙي ديوان ٻڌايو چي مان مندر ۾ هيم 30 40 ڇورا نوجوان ويٺا مون سمجهيو ڀت ٿا کائين وڃان جو ته موبائل تي توهان جي تقرير پيا ٻڌن. اڙي آ ملا تنهنجي مارڪيٽ. نه وڙهندا ڪيو ديوانن سان. اها شريف برادري آ. اهي اسان جا پاڙيسري آهن. مان سلام ٿو ڪيان ڀائو راشد کي. جو ڊاڪٽر نمرتا جي تڏي تي ويو آ، ان جي ڀائرن سان تعزيت ڪئي اٿئي، ان جي وارثن سان واعدو ڪيو اٿئي ته ڊاڪٽر نمرتا جي قتل جي ائين جاچ ڪرائيندم جي بابي خالد جو ڪيس ڳڙيو آهي. اهو اسان جي نياڻي آ، جنهن کي قتل ڪري خودڪشيء جو رنگ ڏنو ويو آ. نياڻي ته نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. حضور جي درٻار ۾ نياڻي آئي، قيد ٿي پئي آ، حاتم طائيء جي نياڻي، مٿو اگهاڙو. حضور فرمايو، منهنجي چادر کڻو، هن نياڻيء جو مٿو ڍڪي اچو. سوچو، سوچو، اسان امتي ڪنهن جا آهيون، جيڪو ڪافرن جي نياڻين جا مٿا ڍڪائي، اسان پنهنجن جا روا لاهي ڇڏيا. هن ڄٽ جي ڇل نه، چنگچيء ۾ ڪاري برقعي تي نظر پئي. چئو نه پڻهين کي ته ڪا ٻن منهين بلا ڪنڌ ۾ هڻي. هو سڄو نيٽ ورڪ کوليو ويٺو هو. تڏهن نبي سائين فرمايو، رستي مان اچو ته به ٽي ڪم ڪندا ڪيو. گهڻا؟ سبحان الله چئو ته مان حديث پڙهان. زور سان. يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. نه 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 هاڻي پڪائي ڇڏيو. نه بس هاڻي بس ٿا ڪيون. هاڻي بس. نه. تقرير بند ٿوري ڪندم، مڙئي پنهنجي مارڪيٽ ٿو وڌايان. ڇا ته خلق آئي آ، ديوان به آيا آهن. ڏاڍيان نٿا چئو سبحان الله. ۽ واعظ کان پوء مان پهريون سيلفي ديوانن سان ڪڍايم. اسان جا پاڙيسري آهن، خدا سڀ ته چئو سو. مان پير ڳوٺ وارن جي تڏي کي مان ڏيان، ڀٽائي تنهنجي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪاريا. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهاريم، نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پياريم. ڪاٺيون ڪهاڙا ڪي نڪي، رڳو محبت سان جا مارين، جيڪي سچي دل سان سارين، تن کي جايون ڏجن جيئن. اصلي دين اسان وٽ آ. شينهن جو بندي چوا، ڪڪڙ ڏني بانگ. گدڙ جو لئي آ ته نماز پڙهو. گدڙ جو نماز ۾ ڇا چي لئي ته ڏيانس ٻرو. ڪڪڙ جو تڪڙ آ جا بي بي پيشمام ته اچي. اوچتو جو شينهن منهن ڪڍيو ته گدڙ وڏا ماڇي بيٺو. جل ته. ڪڪڙ جو پيء ڪيڏانهن؟ چير منهنجو وزن ٽٽي پيو. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا آهن. نٿا چئو سبحان الله. دلبر ديوبند، دلبر ديوبند، دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا ٿي. شرڪ ڪفر کي دور ڪري ايمان بچائڻ آيا. زور سان. منهنجو مولا علي ٿو فرمائي مان علي کي ڪائنات ۾ ٽي شيون پياريون. ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطار اندر قطار، لک وڄن جا هزار، محمد جا غدار، هيڏانهن حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي فنا، جاٿي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. راڄا جو علي علي آ، جو علي علي آ، جو علي علي آ، مولا علي جا مريد ٻئي هٿ پرو ڪيو. ٻئي هٿ. هي ڪير آ؟ مڪي اسرائيل جو ڀاء آ. لغاري گهڻا هي رهي واقعو آيو آ. بجلي چالو ڪري پوء آيو آ. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. 18 نمبر ڪمرو جنت ۾ هن جو اٿو. جنت جهڙي منهنجي پيء جي هئي. ڏاڏيا چئو علي علي آ. زور سان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. ڇا ته خلق آئي. ها منهنجي مولا علي کان پڇو. علي سوال آ پڇ. چئين ڀاء مٿي يا دوست مٿي. مولا علي جو جواب ٻڌا. چئين دوست آ هيرو. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، يار ڪاوڙيو ته ڪونه پرچندو، جيسين ايزي لوڊ نه موڪليندو. دوست آ هيرو، ڀاء آ سون. سون کي 10 دفعا ٺاهي وري ڇا منڊي کڻي ايندا آهيو سوناري واري ڏي، جهمڪيون ٺاهي ڏي، جهمڪيون کڻي ايندا آهيو، هار ٺاهي ڏي، هار کڻي ايندا آهيو، ٻانهيون ٺاهي ڏي، ٻانهيون ٺاهي ڏيندا آهيو، نٿ ٺاهي ڏي. نٿ ڇا گهر زال اٿئي يا ڏاچي ٻڌي پئي آهي؟ نٿ ڏي. ڇو ٿا ڪيو هن کي؟ وري ٻيو همراهه، علي! قافلي ۾ ٻه مايون پيون وڃن. ٻنهين جي ڊليوري ٿي. هڪڙي مائيء جو ٻار مري ويو. ان اچي هن ٻار تي قبضو ڪيو. ٻار هڪ رن آ ٻه. هوء ٿي چئي منهنجو، هو ٿي چئي منهنجو. ڇوري تي نمبر پليٽ به ڪانهي. عليء فيصلو ڪيئن ڪيو؟ ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري. ٻئي هٿ مان ڏسان ٿو. سڀ منهنجي مولا جا نوڪر آهن. ڏاڏيان چئو علي علي آ. زور سان چئو. علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. علي علي آ. سڀ جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان. اسان علي جا نوڪر. پر مان حيدرآباد چيومان توهان وٽ ڪم ڪربلا جو ابتڙ آ. چيو ڪيئن؟ مون چيو هن کي پاڻي نه مليو هو توهان شربت پيو. هنن روزا رکيا توهان برياني کائو. هنن صبر ڪيو توهان وٽ وٺا. هنن پڙدو ڪيو توهان سڄو محرم گهر نه اچو. مان چيومان مون توهان جو ضد. احساس آهي جو ڪيئن ڀلا جو اسان هٿ ٻڌي پڙهون، توهان هٿ ڇوڙي پڙهو، اسان جو وڏو منهن کان توهان جو پيرن کان. هاڻي هڪڙو ضد پورو ڪيو. چئون ڪهڙو؟ منهنجو اسان ماني وات سان ٿا ڪئون، توهان ڪو ٻيو رستو ٻيو رستو وري ڪهڙو؟ منهنجو ٻيو به وات آهي، ان ۾ ڏند ڪونهن. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر. ڏاڏيا چئو علي علي آ، علي علي آ. مولا علي جا مريد ٻئي ته برو ڪيو. ها ته خلق آئي آ، ديوان به آيا آهي. ڏاڏيا نٿا جو سبحان الله زور سان. واو حضرت عمر سائين جي ڪسريٰ جي بادشاهه ٽي شيون موڪليو، ٽي ٽي، زهر جو شيشو، عطر جي شيشي، سهڻي ڇوڪري. ڇو ته ڪافر مسلمان تي چارئي پاسا حملو، جيئن عمران خان اسان جي پويان پيو آهي. اڙي مولانا تاريخ جو اعلان ڪيو آهي مارچ جو، ته مڙس جا دست نٿا کلجن. ها بات اسان ته منڍ ۾ چيو، جنهن کان مائي نٿي ويهي. هڪڙي ته ڇڏي ويس، ٻي به ڇڏي ويس. ان ٻيء ڪتاب لکيو. ڪتاب ۾ ڇا لکي خبر اٿئي؟ ڪتاب ۾ لکيائين ته سڄي رات ڪتي سان ستو پيو هوندو، منهنجي ويجهو نه ايندو. ان جي ڪتاب نيٽ تي پيو آهي، پڙهي ڏسو. پوء اپيل ڪئي اٿئي ته ڪائي مائي هن سان شادي نه ڪري. ڇو؟ چيائين گول مال جو شوقين. سائين تقرير ڀلي ڪري آيو آهي، تقرير ڀلي. اليڪشن واري تقريرون ٻڌيون اٿئي؟ اليڪشن واري تقرير، 50,000 نوڪري ڏيندم، هيترا گهر ٺهرائيندم، هي اهي به ته ڀليون تقريرون. ان کي ڇا ٿيو آهي؟ چي ٿو نبي سائين جي گستاخي ٿي ٿئي، مون کي درد ٿو ٿئي. توکي درد ٿئي ها ته تون نه آسيا ڪتيء کي ڪونه ڇڏائين ها. توکي درد ٿئي ها نه تون 80 ايڪڙ اسلام آباد ۾ قاديانين کي ٻني الاٽ ڪونه ڪرين ها. توکي درد ٿئي ها نه تون 500 ايڪڙ ٿر ۾ قاديانين ڪتن کي زمين نه ڏي ها، ڇو ته قادياني ختم نبوت جو دشمن آ. هي پاڪستان ٺهيو ئي محمد جي ختم نبوت جي صدقي آهي. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام، علامه ڊاڪٽر خالد محمود سومرو، حضرت مولانا اسد الله کوڙو. نعرا ڀلي هڻ، مون کي سوڙهه نه ڪر. ها ته خلق آئي ۽ منهنجي واعظ ۾ اڪثر ڇڙا هوندا آهن. مون کي خبر آهي نه ته هي پيڪيج ڏيندو آهي. ڪسريٰ جي بادشاهه ٽي شيون. حضرت عمر قاصد آيو مديني، اچي پڇيائين، توهان جو امير ڪاٿي آهي؟ چيو، اهو ڪوڏر هٿ ۾ اٿس، گارو به ٿو بيٺو ٺاهي، اهو اسان جو امير عمر بن خطاب. عمران چئي ٿو، مديني جيسي رياست، مديني جيسي رياست ٺاهيندين ته گارو به توکي کدڙا ٺاهڻو پوندو. الله قاصد آيو، عمر ڪسريٰ جي بادشاهه موڪليو آ، ڇو آيو آ؟ چيائين، پهريون زهر تحفي ۾، ايڏو اصلي زهر ٿي، ڇو ته اڳي زهر هڪ ٻئي کي تحفي ۾ موڪليندا، ان مان تلوار ٻوڙي دشمن کي هڻ، تلوار نه ماريس ته زهر ڪم لاهيندس. ايڏو اصلي زهر آ، دشمن ٽپي هار سونگهندو ته مري ويندو. حضرت عمر چيو، شيشو ڏي مان کي. وٺي ڍڪ لوهي چپ تي رکي سڄو شيشو پي ڇڏيائين، پيٽ ۾ گڙگڙ به نه ٿي. حضرت عمر قاصد کي چيو، پنهنجي بادشاهه کي عمر جو نياپو ڏجان، چئجان توکي ڀوپن ٻڌايو آ زهر ماريندو آ، عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري ئي نه ٿو سگهي. عمر جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، خدا جو قسم. مارڻ وارو ڪير آ؟ سمجهه نٿا ڳالهايو. بچائڻ وارو ڪير؟ هاڻي ڪراچي مولانا فضل الرحمان آيو. چي مان ڏي روز وفد ٿا اچن، مارچ ملتوي ڪر، نه ته رت ۾ ڳاڙهو ڪنداسين، سميع الحق وانگر. مولانا ڇا چيو؟ سياسي مسئلو هجي ها ته مان ماٺ ڪيان ها، هي محمد جي عزت جو مسئلو آهي. هت هڪڙي جان آ، 70 فضل الرحمان جون جانيون هجن، محمد جي عزت تي قربان. ماريا نه ٿا چئو سبحان الله. تيرا ايڪ اشارا، قائد تيرا ايڪ اشارا، نعرہ تڪبير. اڄ ته مان کي خبر پئي ته آزادي مارچ ۾ ضلعي خيرپور ۾ پهريون نمبر پير ڳوٺ ايندو. ڇو ته ڦوڙين کان نه ٿا ڊڄن، گولين کان ڪيئن ڊڄن. مان کي به هڪڙو پوڙهو چئي نون جو مري ويندم. منهنجو پير ڳوٺ جيڪي قبرستان ۾ پيا آهن اهي سڀ اسان مان جا آهن. پوڙها تون ناس ويٺو ڏجان ناس. ناس ڏئي ڏئي ناسو جهڙو موٽر سائيڪل جو سالاس. ها مان نوجوانن کي به اپيل ٿو ڪيان موٽر سائيڪل تي نڪري پئو، جمعي تي ون ويلنگ ڪندا آهيو. باقي لاڙڪاڻي جي ايس پي گهرايو، مون کي چئي ڇورا جمعي تي ون ويلنگ ڇو ڪندا آهن؟ منهنجو ليٽر موٽر سائيڪل ۾ آ، 2 ليٽر ڇوري ۾ نه ون ويلنگ. One wheeling 140 جي اسپيڊ تي 125 موٽر سائيڪل تي پيو وڃي، سو به ستا پيا آهن موٽر سائيڪل تي. لهي ته ڏسو ڇورن موٽر 140 جي اسپيڊ شاهه حسين کان وڃي باء پاس تي چڙهيو، ڊس گوڏي کان ٻئي ٽنگون چٽ. سول اسپتال ۾ داخل پيو آ، خيرپور پلس مٿو ويٺو آ، بابا سور ٿو ٿئي جلد سور. رحم ڪيو پنهنجي جان سان، پنهنجي زندگيء سان نه کيڏو. مارڻ وارو ڪير آ؟ سڀئي نه ٿا ڳالهايو. بچائڻ وارو ڪير آ؟ ها، ديوبندي ڊڄندا ته صرف رب جي ذات، نه ته هيڏي قمبر ۾ هڪڙو ڀوپو ٿو رهي. هڪڙو هوائي فير ٿيوس، هڪڙو 5 سال گهرو ڪونه. مان فقير ماڻهو آهيان. ڇو با ڪيري نه هيا؟ دلبر جو بند عالم اڄ قرآن ٻڌائڻ آهي. نبيء جي عشق ۾ موت اچي گولي لڳي، خدا جو قسم سودو سستو آ. ختم نبوت جا عاشق ڏاڍا چئو، محمد جا ديوانا ٻئي هٿ برو ڪري چئو. ٻئي هٿ مان ڏسان ٿو هلي. خدا جو قسم مينهن ۾ به ويٺا، اڄ ته پير ڳوٺ وارن خريد ڪري ڇڏي. وري سڀ موحد آيا آهن، حلوي وارو هڪڙو به نه آهي. مولو چڙهيو بس ۾، مائي پئي ٻار کي پرچائي، چي ماٺ ڪر نه ته حلوو ٿي ڏيانء مولويء کي. هن کي لهڻو هو خيرپور، حلوي جي چڪر ۾ سکر وڃي نڪتو. هوء مڙئي پئي ٻار کي آسرا ڏئي. نيٺ مولويء چيو، امان الله اڃا ڪرين ٿي قرب. خبردار! وچ ۾ راڌا ته کڻي ويٺو آهي، يا الهي تي ڪڙهائي حلوي سي ڀرپور هو. کٽا هو يا ميٺا هو، ليڪن چمچا ساٿ ضرور هو. چئي جي ها، تون 40 ها، تون 11 جا کير پي. مولا هتي تنهنجي دال نه ڪرندي. هتي ديوبندي هيرا کپن جيڪي گولين جي مينهن ۾ بيٺا هجن. اڳيان نٿا چئو؟ خدا جو قسم پيران پير جا مريد اسان آهيون. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي مان ڏسان. پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ، خدا جو قسم پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. حضرت پيران به وچين مان پڙهي نڪتو، فقيرا قبلا قرضي ٿيو نالو گهر ڪري پيو آ. سائين جن فرمايو پٿر کڻي آ. هڪڙو دفعو قل هو الله پڙهي نو سڄو پٿر سون. ته سڄي پير ڳوٺ جا ملا گڏ ڪر سر سوني ڪن. ماکي ته هاڻي سوشل ميڊيا ايڏو کنيو آ، مشهور به گهڻي ٿيو اٿئي، خوار به گهڻي ٿيو. هاڻي وري سکر جي ايس پي رابطو ڪيو ته منهنجي چانهه به پي وڃ، ربيع الاول ۾ مونکي ٽيم ڏي ته ميلاد جو جلسو. اڃا نه ٿا چئو سبحان الله. نوابشاهه جي ايس پي مانکي گهرايو، تقرير ڪري نڪتس. صاحب ڦري آيو، مولوي تون ڪهڙي جماعت جو آن؟ مون چيو جمعيت علماء اسلام، اسان جو ليڊر مولانا فضل آهي. اڃا ڇو نه ٿا چئو؟ زور سان مان مبارڪ ٿو ڏيان سائين محمود الحسن صاحب کي. آهي ڪيڏو؟ مان اڄ 4:30 بجي ڀٽ شاهه مان نڪتو آهيان، منهنجو پروگرام نه هو، ڄڻ بزرگ الائي ته مان به هڪڙ، پر سائين عبيدالله چونا اچو متان ڀائو به 19 20 ٿئي، منهنجو پير ڳوٺ وارن سان ته منهنجي دل آ، مينهن هجي ڳڙو هجي مان ايندس. پر مغرب کان وٺي ويهاري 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 تون پڇاڙيء تائين. اسان وٽ قانون اهو آهي جيڪو سبق ياد ڪري نه پاتر به ان کي آڻي. آء واپجا واري جو ڄائو اوندهه ۾. سڀ چئو سبحان الله. زور سان. ها ته خلق آئي آهي. اڄ پير ڳوٺ وارن ٿڪ لاهي ڇڏيا. حضرت پيران پير هڪڙو دفعو ڪرو الله سڄو پٿر سون گهر کڻي آيو. زال جو نه ڪو قرض لهندي نه ڪو گهر. ڇو ٿورڙو سائين ڇا پڙهيو؟ سائين پڙهيو ڪرو الله. ماين ته اسان کي ويل ۾ وڌو. زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان ٻڌو سگرئو. ڇڙا ڏاڃا واندا آهن. سگرئو زال مڙس مان ٻن طريقن سان ڪم ڪڍندي آ. يا ته مهڻو ڏيندس. توکان ته جمعو ڀلو آ. 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي در تي ڇندل کٽ به ڪانه. هينئن جو مهڻو نه ڍڪي مينهن کپائي وڃي پير ڳوٺ مان پيگهو اٿئي ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان ويٺو. يا زال ڪم ڪڍندي آ روئي. روئڻ ته ماين ۾ فيڊ ٿيل آ. ڪاوڙ پوڙهن ۾ فيڊ ٿيل آ. روئڻ ماين ۾ فيڊ ٿيل آ. ساڙ ملن ۾ فيڊ ٿيل آ. الله اڪبر هي الله. اوچتو رانڀٽ، مون تنهنجي گهر ڪڏهن سک نه ڏٺو ئي ڪونه. زال رني مڙس کي جنوريء ۾ پگهار. چي سائين ڇا پڙهيو؟ چي سائين پڙهيو قل هو الله. چي پوء قل هو الله توکي به ياد مان کي به ياد کڻي آ سر سڀئي ٿا پڙهو. سڄي رات پڙهيائون سر اوڙي جي اوڙي. حضرت پير عام پير اشراق پڙهي نڪتو فقيرا قبلا! توهان رات ڇا پڙهيو؟ سائين جن فرمايو مون قل هو الله. چي پوء قل هو الله مون ۽ منهنجي زال سڄي رات پڙهيو. سر ٿو اوڙي، سائين ڇا ٿو ٻڌان؟ سائين جو پٽ، قل هو الله ساڳو، قرآن ساڳو، هڪڙو فرق، توڏي اها زبان جيڪا گاريون ڏي، جيڪا گلا ڪري، جيڪا وياج کائي، جيڪا رشوت کائي، مان ڏي اها زبان آ جيڪا صبح شام مٺڙي رب جو ذڪر ڪندي آ. زور سان اهڙي زبان هٿ ڪر، احد پهاڙ تي وڃي قل هو الله پڙهه، رب احد پهاڙ کي به سڻ. زور سان ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين نيزي پي سر تو زبان پر ٿي آيت قرآن اس طرح سنايا حسين ناني کي دين پر هر چيز بار the. پيران پير جو سامان به اسان وٽ، صحابه جو سامان به اسان وٽ، پير ڳوٺ وارا مولا علي جو سامان به اسان وٽ. جبر سامان آ مون حيدري آ. تو جامع حيدري آ بس ڪر. اهڙي ٿي مون کي ڪاوڙ اچي. پر ڪاوڙ جو علاج به شريعت ۾ آ. بيٺي ڪاوڙ آئي نه ويهي رهو. ويٺي آئي آ ته سمهي پئو. اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو. اڃا نٿي ڇڏي وٺو ڪي تڙ پيو. ڪاوڙ ابا. باهه جو لڳي ته پير ڳوٺ وارا ڇا ڪندا آهيو؟ پيٽرول هاريندا آهيو. چوندا بالٽيء ۾ لوڙهو. سڄو لوڙهو سڙي ويو کڻي آ. ڪيڏي به ڪاوڙ اچي گاريون نه ڏيو. ڪيڏي به ڪاوڙ اچي وڙهو نه. ڪيڏي به ڪاوڙ اچي گولي نه هلايو. متان چانهه جي ڪوپ تي ماڻهو. همراهه کي شادي ڪئي، اولاد نه پئي ٿئي، وري ٻي ڪئي، وري ٽين، وري چوٿين، هاڻي هي ماين جو مدرسو کولي بيهي رهيو. ڇا ته خلق آئي آ. هي ڏهاڙيء تي گهرايا ٿي. ڏهاڙيء تي آيا آهيون ڇو ته جنت ڪمائڻ آيا آهيون. مينهن ۾ دعا قبول ٿيندي اٿو، خبر اٿو مينهن ۾. نبي سين دعا جي قبوليت جون جايون ٻڌايون، ڪعبي تي نظر پئي، دعا قبول ٿئي، قرآن جو ختم پورو ٿئي، دعا قبول ٿئي، شب قدر ۾ دعا قبول ٿئي، بيمار جي خدمت مهل دعا قبول ٿئي، مينهن جون ڦڙيون پون، دعا قبول ٿئي. مان عبيد کي منٿ ڪئي ته مسجد ۾ جلسو منتقل، چيائين نه، ڦڙين ۾ واعظ ڪرائڻو آ، دعا هلي، رب پير ڳوٺ وارن کي معاف ڪري. زور سان مينهن ۾ ڪپڙا پيا ڌوپن، واعظ ۾ دليون پيون ڌوپن. سبحان الله. ڏاڍا نٿا چئو سبحان. سبحان الله. پڙهو سمجهي پڙهو مٽائي ڇا ٿو چئي پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي پڙهو سمجهو. عيسيٰ عليه السلام ننڍڙو اما مريم اسڪول ۾ کڻيا استاد جي اما منهنجي ٻچي کي پڙهاء چي تون وڃ مان پڙهايان مان وئي هلي عيسيٰ عليه السلام پئي چلي استاد پڇيس ڇا چئي چي چئو الف چي الف چي الف جي معنيٰ چي معنيٰ ڪانهي ڪا عيسيٰ عليه السلام جو معنيٰ ڪيئن ڪونهي چريو آن جا رب سڄي دنيا ٻن لفظن تي بيهاري آ هڪڙو ڪاف ٻيو نون رب چئو ڪن ٿي پئي. سڄي دنيا ٻن لفظن تي بيٺي آ، تون چئين ٿو الف جي معنيٰ ڪونهي، چريو آهين ڇا؟ وري ماستر چيس الف، چي الف، چي الف جي معنيٰ، چي معنيٰ ڪونهي ڪا. ماستر ويچارا ايڪ ڏون ڏون ٻه ڏون پنج. چي ڀلا تون ٻڌاء، عيسيٰ عليه السلام جو لئو ڪرسيء تان ويهه پئي چتي ۽ چئي ڪجهه ڪونه سيٽيو ڪرسيء تي ويٺو آ. هي هي ڀڄائي ڇا ٿو چئي؟ دنيا اٿئي درسگاهه پڙهندو رهو سدائين. اڙي شاگرد سمجهه پاڻ کي متان استاد سڏ. ڀڄائي ٿو چئي پڙهيا پر ڪريا ڪيئن نه ڪي. توڙي پڙهن چين بنا حب حبيب جي. ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيا ئي عالم ٿيا. آيا نه ٿا چئو سبحان. جنهن جو رب تي يقين آ ٻئي هٿ بلند ڪري چئو. مان کي. اڪيلي رب جا پوڄاري ڏاڍا جو سبحان. مان کي ڇوڪرن تي ايتري ڪاوڙ ناهي جيتري پوڙهن تي ڪاوڙ آهي. 70 سال جا ٿيا نه رب نٿا سڃاڻن. ڪڻڪ سڃاڻن ٿا، ڪمند سڃاڻن ٿا، کجي بيٺي آ، اصيل آ، ٽوٽو آ، ڪربلائڻ آ، ڇو ڏوڪو ٿلهو ٿو ٿئي. اڙي پوڙها تنهنجي. چانور پيو وڏي پير ڳوٺ وارا لپ ڀري روسي آ ايري آ چئون آ نڪ اٿئي يا ليبارٽري اٿئي يا پوڙها بس ڪر ته پير چانور ٺوڪيان. هر شيء سڃاتئي رب نٿو سڃاڻي. قرآن ٿو چئي ومن ڪان في هذه اعميٰ. فهو في الاخرة اعميٰ قرآن ٿو چئي جيڪي رب کي نه ٿا سڃاڻن دنيا ۾ به انڌا آهن قيامت ۾ به انڌا سڃاڻو پنهنجي رب کي اي بيٽا هي ڇا ٿو چئي پڙهڻو آ پرکڻو پڙهي ته سمجهي پڙهه طوطي وارا اگر نه پڙهه ملا قل هو الله به پڙهي ٿو شرڪ ٿو ڪري. التحيات ٿو پڙهي شرڪ ٿو ڪري رب جاني ته پڙهي ٿو سمجهي. پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هي ميمڻن جي اوطاق آ، هي گلالن جي اوطاق آ، هي خلجين جي اوطاق آ. هيء سيدن جي اوطاق آ، هيء جاگيراڻين جي اوطاق آ، مؤمن جي دل الله جي اوطاق آ. اڳيان نٿا چئو سبحان الله. ان جي ڪري پير ڳوٺ وارو ڪنهن کي به دل نه ڏيندا ڪيو. ڪيڏو به وڻيو ٿو نه ڪو موٽر سائيڪل وٺي ڏيوس، دڪان کولي ڏيوس. اڃا به وڻيو ٿو ته اوپو موبائل وٺي ڏيوس. پر دل نه ڏيوس. جي دل ڏئي ويهي رهندا پوء رات جو ڳچ ۾. تون ڏينهن جي مون سان ڳالهائي. ڪنهن توکي چيو ته هن سنڌڙي انب کي دل ڏي. بس هاڻي پنجن هر هر ٿا چونڊيون هاڻي چونڊيء جو ڇا مطلب؟ بس وائس ختم بس هاڻي دعا ٿا ڪيون الله پاڪ توهان سڀني جي حاضري قبول فرمائي ايمان ۽ اخلاص واري زندگي نفس ۽ شيطان مارڪيٽ جو وٺان جلد ههڙا عاشق مان نه ڏٺا. مينهن ۾، ڦڙين ۾، برسات ۾، ڪڪرن ۾، اوندهه ۾، جن ڇڏي، ڀوت ڇڏي، پير ڳوٺ جي لاء جن ڇڏي. پير ڳوٺ وارو توهان کي بزرگن جون دعائون آهن. نٿا چئو سبحان بلند آواز سان. پير سائين وڏو پاڳارو روزي ڌڻي رحمت. اڳيان ڇو نٿا چئو سبحان زور سان. سائين جيڪو دانهن کڻي ويندو ان تي به چوندو منهنجي ڳوٺ جا آهن مون کي دانهن. ائين پاڙي وارن تي ڪڪر ٿي پئو. رحم جا ٻاجهه جا ڏاجو ته مون کان صحابن پڇيو ته مولانا ڊڄي نه ٿو ڇو؟ مون چيو نه ڊڄندو. چون ڇو؟ منهنجو چور ناهي. چور ڊڄندا آهن چور. پوليس چور پڪڙيندي آهي. مولانا چور خدا جو قسم مان چئلينج ڪئي آهي شيطان خان کي هڪڙو ڪرپشن جو ڪيس مولانا جي خلاف آڻي ڏيکار جي نه ٽي وي تي اچي اعلان ڪر ته مان جعلي وزير اعظم آهان پاڪستان جو حقيقي وزير اعظم مولانا فضل. مستقبل ڪا حڪمران مستقبل ڪا حڪمران ڪون بچائي گا پاڪستان تيري شان ميري شان ايڪ آواز ايڪ قوت جمعيت جمعيت. خبردار! تو ته اڳ ۾ تقريرن ۾ واعدو ڪيو هو نه ته مان عافيه صديقي کي آزاد ڪرائيندس. اها ته ڪونه ڇٽي، تو آسيا ڪتي به هنن کي ڏئي ڇڏي. تون ڪوڙ آهين! 27 تي تنهنجي خبر وٺبي، رن سوڌو نه ڀڳين ته مون کي چئجي. بس ڪر کدڙا. گاڏيون اسلام آباد، جهنڊا، نعرا، پير ڳوٺ مان، خيرپور ضلعي مان سوين نه هزارين لکن جي تعداد ۾ جمعيت جا جهنڊا، نعرا، سرن سان ڪفن، سائين استاد رمضان جي قيادت، سائين مير محمد جي قيادت، قافلا روانا، سکر مان مولانا اڳواڻي ڪندو اسلام آباد سپريم ڪورٽ جي اڳيان ويهي مطالبو ڪنداسين ته آسيا ڪتيء کي ڇڏڻ وارو توهان جو فيصلو محمد جي عاشقن جو فيصلو هلايو گولي گوليون کٽي وينديون محمد جا عاشق ڪونه کٽي سگهندا. توهان وٽ الائي ڪيتري تياري ٿي آ مان حيدرآباد جي ڳالهه ٿو ڪيان ڪلهه مون کي هڪڙي دوست فون ڪئي ته حيدرآباد مان ٽوٽل ويگنيون ڪوچون اسلام آباد بڪ ٿي چڪيون. 20 20,000 اسان اڳ ئي وٺي بڪنگ ڪري. ڪلهه ڀٽشاهه مان اسان جي يونٽ وارن فون ڪئي قاري صاحب سائين 5000 ڪرايو جمع پيا ڪيون 17 ماڻهو ٿي ويا آهن ڪرايو موڪل نه ته جڳهه ڪانه ملندي. هلن پيون توهان ويٺا هجو. عاشق ويندا ستاويهين اٺاويهين الاء ڪندو ته سکر ٽپنداسين ڪونه ڪم ٿي ويو اڌ ڪم ٿي ويو اٿو باقي اڌ رهيو. هڪڙو ڇڙو آيو مولويء کان تعويذ لکائڻ، چي اڌ ڪم ٿي ويو آ، باقي اڌ رهيل آ. چي اڌ ڪيئن؟ چي مان ٺهي ويو آهيان، رڳو هوء ٺهي. هتي به اڌ ڪم ٿي ويو. هاڻي عمران چئي ٿو مان کي رستو ڏيو ته مان نڪران. نه ڏينداسين رستو تو مان چڻن واري دال ڪڍبي. خبردار! هيٺئون دال ناسن مان نسوار. پريون وري پهرين نومبر تي رائيونڊ اجتماع يڪو ٻئي ڌڪ ڪجو. ايڪ گولي دو شڪار. هڪ ئي ڪرائي ۾ ٻه مزا. اسلام آباد مارچ به، پريان رائيونڊ اجتماع به، وري دعائون به، وري اعمال به. رب چوندو هي پهريون ختم، ڇو ته تبليغ ملي ختم نبوت جي صدقي. ڇو نه ٿا چئو سبحان الله؟ تبليغ وارا بيان ۾ ڇا چوندا آهن؟ هي ڪم اسان کي ختم نبوت جي صدقي مليو آهي. ٽانٽا نه ڪجان، ملين مارچ به ختم نبوت لاء آهي. خبردار! ۽ جيڪو ختم نبوت لاء نڪرندو نه، سچي ڏسان مان وڏو فائدو ڪهڙو ٿيندو؟ سبحان الله چئو ته پوء ٻڌايان. زور سان. ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. پير ڳوٺ جهڙا عاشق مان کي نه مليا. موبلي چوڪ تي ٽيون ڪلاڪ آ، برسات هلي پئي، عاشق ويٺا آهن. موبلي چوڪ وري علي جا عاشق. تاڙيا نه ٿا چئو سبحان. ڀڄي ويندا ڀڄي ويندا، اسان يارهين جو کير پيتو آ، ڀڄي بس ڪر گٽڙو. جان ڏيڻ وارا جان. اسان گولن ۾ مرندا آهيون، تو وارا باٿ روم ۾ مرندا آهن. گولن وارا آهن. پر اسان جو ڊاڪٽر رت ۾ ويتو. ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان الله. زور سان. ڦاسين تي چڙهي ويا پر محمد جي عشق جا نعرا هڻ. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. عيسيٰ عليه السلام هي ڀلا تون ٻڌاء. عيسيٰ عليه السلام ويٺو ڪرسيء تي. اچي جو تقرير شروع ڪئي الف تي 3 ڪلاڪ. 3 ڪلاڪ نرڙ تي چمي ڏنس ماستر، جي تون پڙهڻ نه آيو آن تو پوري ڪائنات کي پڙهائڻ آيو آن. منڍ ۾ حديث پڙهي. نبي سائين فرمايو رستي ۾ 3 ڪم ڪندا ڪيو. 3 ڪهڙا؟ غض البصر، نظر کي جهڪو رکو. هڪ. ٻيو ماتت الاذيٰ عن الطريق، رستي ۾ ڪا ايذائيندڙ شيء پئي آهي نه ان کي هٽايو. حديث ٿو پڙهان. ٽيون ڪم ڪهڙو ڪجو؟ ٽيون ڪم رستي ۾ جيڪو ملي مرد هجي، مسلمان هجي، سڃاڻو نه سڃاڻو سلام ڪندا ڪيوس. ڏسو مان حديث کولي ڇڏي آ، متان وجهي پئو، مرد هجي. متان ڪا مائي دوا وٺي موٽي ڦلڪو مٿي ڪري السلام عليڪم. ڇو چي مولوي آيو چئي ويو جيڪو مليو سلام ڪجوس. سلام ته اسان جي ڇورن کان وسري ويو آ. هي شام جو ملندا نه گڊ مارننگ. صدقي وڃان تنهنجي ناسن تان. هاڻي مان ڄام ڇوري تقرير ڪئي، هڪڙو ڪامريڊ اٿي بيٺو، مولا الاء آهي. جيڪو دنيا پڻي ٿو هلائي. جهڙو منهن تهڙو موچڙو، جهڙا روح تهڙا ڪتبا، جهڙا سوال تهڙا جواب، جهڙا جماعتي تهڙا پيشما. حضرت علي سائين جمعي جو واعظ پيو ڪري، هڪڙي همراهه چٺي لکيس، چٺي. حضرت علي سائين چٺي کولي ڪونه. چڙي چٺي ڪنهن لکي آ؟ اٿي بيهه. همراهه اٿي بيٺو. علي، مالڪ، چي 4 سوال آهن چٺيء ۾، جواب ڏي جمعو پوء پڙهان. مولا علي فرمايو، تون سوال ڪر، دنيا تنهنجو سوال ٻڌي، عليء جو جواب ٻڌي. عليء جا مريد ڏاڍيان ٿيو. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. همراهه اٿي بيٺو. علي منهنجو پهريون سوال پڇ. چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. علي نبي سائين توهان جي نالي چيو مان علم جو گهر. علي دروازو، توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ، دليل ڏي! منهنجي مولا علي فرما ها دليل شرعي مسئلو آ، مسجد ڀرجي وڃي، جماعت اچي وڃي، نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو، سائين جن جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ آ، مسجد ڀرجي وئي، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ فرما ابوبڪر کي چئو ته محمد جي مصلي تي نماز پڙهائي. صديق جا عاشق ڏاڍيان چئو، ابوبڪر جا عاشق ٻئي هٿ برابر ڪري چئو، ٻئي هٿ ٻئي هٿ، صحابه جا نوڪر ٻئي هٿ برابر. همراهه اٿي بيٺو. علي منهنجو ٻيو سوال پڇ. چيائين، هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آهي؟ چيائين، هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق. علي دليل ڏي. چيائين، هجرت واري رات مان علي به محمد جي بستري تي سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو. هجرت واري رات نبي سائين سڏيو، علي هي منهنجي چادر، هي مڪي وارن جو امانتو، هي منهنجو بسترو، سمهي پئو. توهان ڪاڏي؟ مان وڃان ٿو صديق جي در. يا رسول الله ڪيئن ويندؤ؟ 200 ڪافر تلوارون کنيون بيٺا. حضور فرمايو ڪافر هاڻي آيا آهن، محمد کي بچائڻ وارو رب اڳ ئي موجود آهي. آيا ڇو نه ٿا چئو؟ زور سان. سائين ڪيئن ويندؤ؟ مٺ مٽيء جي ڀريندس، قرآن جي هيء آيت پڙهندس، سائين اڳيان هڻندؤ، پويان رهجي ويندا، پويان هڻندؤ، سڄي. فرماء علي مٽي مان هڻندم، انڌو رب ڪندن. 200 ڪافر بيٺا آهن، علي ننڊ. توهان کي نه خبر پئي هن جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿيو آهي، ڪهڙا ويهندا، مولو هي قناعت جي مٿان. هلي ته قربان علي تنهنجي جرئت. قربان علي تنهنجي همت، قربان علي تنهنجي بهادري، 200 ڪافر بيٺا آهن علي ننڊ ۾. ڇا ته خلق آئي آ خدا جو قسم. اڄ مان اڄ پير ڳوٺ وارن صفا خريد ڪري ڇڏي. توهان سڀني جي جنت ۾ ڪالوني الڳ آ. آريا نه ٿا جو سبحان الله. مسلمان ته آيا آهن پر ديوان به آيا. نه ته ديوانن کي مينهن ۾ 5000 ڏي نه ته به ٻاهر ڪونه نڪرن. پر چون ٿا اهو بزرگ قسمت سان ٿو اچي ٻڌي اچو. آريا ڇو نه ٿا جو سبحان. توهان جا ته ديوان به مڙس ماڻهو آهن. ديوانن جي پار اٿو نه وڙهندا ڪيو انهن سان. اهي شريف شهري آهن. حضور جي ختم نبوت لاء ڪهڙا ميدان ۾ نڪرندا؟ هڪڙو به هٿ هيٺ نه هجي. سڀاڻي کان وٺي ڪرايا جمع ڪرايو. سائين عبيدالله منهنجا 5000 وٺ، مان پاڻ 6000 ڏئي آيو آهيان. ۽ آزادي ملن مارچ ۾ جيڪو چندو مان ڏنو آهي نه منهنجي ذات اهو ڀائو راشد کان پڇو. پنڻ وارو ملو به 5000 دعا ڪيو ته نڪاح ٻه ٽي وڌيڪ ملن. سڀ چئو سبحان. سڀاڻي کان وٺي سائين محمود الحسن منهنجا 50، سائين عبيد هي منهنجو ڪرايو، لسٽ ۾ نالو لکرائي ڇڏيو، نه وياسين ته به ثواب ملندو. ۽ ايڏانهن رڳو نالو لکرائيندو نه فائدو ڪهڙو ٿيندو ڏسيانو، جنهن قيامت ۾ ڪير نه سڃاڻيندو ان قيامت ۾ محمد پاڻ عاشق رسول ڏاڍيان چئو محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو. اڄ مان سمجهي ويم ته هي نه مڙندا، مينهن ۾ نه مڙيا ته هوڏي ڇو مڙندا؟ گڏ هونداسين گڏ. متان ڪو چئي ته گوڏيون لڳنديون گرفتاريون. بس ڪر ڪٽڙون. گهرن ۾ امڙين ڀينرن کي چئو دعائون ڪن. تان نعرا هڻي ميدان ۾ نڪري پئو يزيدي ٽولو هارائيندو حسيني ٽولو کٽيندو. انشاء الله نڪرنداسين تياري فل ڪنداسين مجاهد ٿينداسين. سڀ دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي. مان توهان جي جذبي کي سلام ٿو ڪيان جو مينهن ۾ ويهي توهان واعظ ٻڌو آ. الله توهان جي ڪپڙن کي مينهن سان ڌوئي ڇڏيو، توهان جي دلين کي قرآن سان ڌوئي. اللهم لک الحمد ڪله ولک الشڪر ڪله. اي الله سڀني جي حاضري قبول، بيمارن کي صحت عطا، سائين محمد اسماعيل کي صحت عطا، اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان. الله تنهنجي سهڻي نبي ٻڌايو آ ته مينهن ۾ دعا قبول ٿي. اي پير ڳوٺ وارا هي آس پاس وارا 3 ڪلاڪ مينهن ۾ ويٺا ان اميد تي ويٺا ته رب اسان جون خطائون معاف ڪري اسان کي صراط مستقيم نصيب نفس ۽ شيطان جي حملي اسان جي ابي امان تي رحم فرما ٻچن ٻارن تي رحم فرما آزادي مارچ کي قبول فرما رڪاوٽون دور فرما قائد جمعيت جي حفاظت فرما ڀائو راشد ۽ ناصر جي حفاظت فرما سٽي پير ڳوٺ جي عهديدارن سان محمود الحسن سان سائين عبيد الرحمان سان جن به تعاون ڪيو آ الله سڀني جو خير قبول فرما الله سڀني جو ڏنو ٻنو بڻاء محب علي چوڪ تي هيڏو وڏو اجتماع برسات ۾ هٿڙا کڻي ويٺا منهنجا مولا اڄ ملائڪن کي شاهد بناء ته جيڪي به مينهن ۾ آيا مان رب اڄ سڀني کي معاف اي الله معاف ڪر اي الله معاف ڪر اي الله معاف معافيء جي قابل آهيون ته به معاف مجرم آهيون ڏوهاري آهيون قصوروار آهيون نالائق آهيون اي الله اسان جي نالائقين کي معاف ڪر تو 70 مظلوم ماڻهن کان وڌيڪ تمام بيمارن کي شفا حاجي الله بخش کي صحت عطا استاد محمد اسماعيل کي صحت عطا ٻيا جيڪا بيمار آهن مريضن جي حق ۾ دعائون قبول ڪيترا پوڙها نوجوان مجاهد هو اسان جا ديوانو ويچارا اهي به آيا آهن الله سڀني سان ٻاجهه وارو ماڻهو سڀني جي روزيء ۾ برڪت هجي اسان جي جان مال کي ختم نبوت لاء قبول سڀ ساٿي درود شريف پڙهو اللهم صل علي سيدنا نبينا حبيبنا مرشدنا مولانا محمد مولا جيترو ٽائيم دنيا ۾ رهايان ڪلمي جي تنوار سان راه پاڻ ڏي گهرايان روڊ تي هجون اسپتال ۾ هجون جٿي هجون زبان تي پاڪ ڪلمو جاري فرما آمين لا اله.